ݙیسی۔ اساں تہاݙے کیتے ٻہوں زیادہ نماز نال دعا کرینے ہیں، ابو وی کریندے، امی وی، میں وی، اساں پوری فیملی دعا کرینے ہیں تہاکوں۔ تے اڳاں ہی کریندے رہ ویسوں۔ ساݙی سواری کینی، اڄ ابو تے امی صبح۔ میرے پیارے بہن بھائیو، میں بھی ٹھیک ہوں، اللہ تعالیٰ سے فضل کرم سے آپ بھی ٹھیک ہوں گے۔ اس دعا کے ساتھ آپ کو میں ویڈیو بنا کے دکھاتا ہوں۔ اللہ تعالیٰ آپ کو خوش رکھے، اللہ تعالیٰ آپ کی لمبی زندگی کرے، جتھے پیر ہووے اتھے خیر ہووے۔ اللہ تعالیٰ آپ کی ہر مشکل دور کرے۔ دیکھ سکتے ہو آج جو ہے نا چار چفیرے بالکل بدل ہی بدل آ ڳئے نے اس پاسے، تو ایویں پتہ لڳدا اندھیری آندی ہے، بہت زور دا جھڑ بݨ کے آ ڳیا ہے۔ تو ہوا جیڑھی ہے نا بالکل رکی کھڑی ہے، رات ہی اندھیری چلدی رہ ڳئی، تو واہوا اندھیری چلدی رہ ڳئی، صبح تک اندھیری چلدی رہ ڳئی۔ تو ٹھنڈی ہوا آندی سی، بالکل ایویں برف آکوں ٹھنڈی ہوا آندی سی۔ ساݙے کول تاں بدل ہی بدل آ ڳئے نے۔ اڄ سورج نکلیا ہے 12 وڄے کنوں لا کے 1 وڄے تک، بس پھر بدل ہی بدل آ ڳئے نے سارے۔ ماشاءاللہ دیکھ سکدے ہو، میں تو اڄ ڳیا سی ہسپتال، بیگم صاحبہ بھی تے میں بھی۔ اسی ہݨ میں نماز پڑھی ہے تے ذرا نا اے دوائی میں اپݨی بھی چیک کروائی ہے۔ میں تو بالکل میرے تو پسلیاں دا ذرا سی نا، او کہندے نے، "بابا ہݨ تو درد ہوندا ہے؟" میں کہ نہیں ہوندا حالی۔ تو انہاں نے مینوں وی ہک دو گولیاں دے پتے دتے نے، تے بیگم صاحبہ نوں ذرا نا دوائی واہوا دتی نے۔ اے انہاں نے شوگر دی، میں آپ کو دکھاتا ہوں۔ یہ دیکھو بیگم صاحبہ، یہ گولیاں دے پتے دتے نے۔ اے ہک گولی انہاں نے کہا ہے صبح کھاݨی ہے۔ اے آ جیڑھی اے کل ہک دن چھوڑ کے کھاوݨی ہے، اے وی ہک دن چھوڑ کے کھاوݨی ہے۔ اے ذرا نا اے روز کھاوݨی ہے۔ تے دوائیاں دتے نے تو کھول کے دکھائیں، دیکھ سکتے ہو۔ یہ بھی انہوں نے ایک شیشی دتی ہے طاقت واسطے، یہ شوگر واسطے، معدے واسطے۔ یہ گولیاں دتے نے انہاں نے، اے حکیم کنوں لے آئے نے، پوڑیاں بݨے ہوئے نے، بند ہے ڳئے نے۔ یہ دیکھو معدے دے دتے نے گولیاں۔ تو اے بہت، اسی تاں اڄ تھک پئے، رپورٹاں ہی اسی بݨوایاں نے، اے رپورٹاں چیک کروایاں نے، اتھے سانوں شوگر چیک کرائے انہاں نے دتے نے، اے حکیم نوں لئے نے، حکیم کولوں۔ اے انہاں نے پرچے دتے نے، بابا اے تسی ذرا نا ساݙے کول، اے تسی پھر آئے کرو، اے لے کے آیا کرو تے ساݙے کولوں دوائی لے ڳئے کرو۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، جانے مدینے والا۔ تو بیٹی جو ہے نا، او سالن ہی بݨاندی پئی ہے، روٹی وی پکاندی پئی ہے۔ اسی تاں اڄ صبح دے ڳئے ہیں تے اسی آئے وی گھنٹہ کھن ہو ڳیا، اسی ہݨے آئے ہیں دوائیاں لے کے۔ میں وی اپݨا ذرا نا دوائی گھدی ہے تے بیگم صاحبہ کوں وی دتے نے۔ مینوں تاں انہاں نے تھوڑا جیہا ہک پتہ دتا ہے بس۔ تے ماشاءاللہ انہاں آکھیا، بابا توں ذرا نا حالی اپݨا مزدوری نہیں کرنی تے زور نہیں لاوݨا حالی۔ میں آکھیا چلو اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے ویور، اساں وی ٹھیک ہیں، اللہ دا شکر ہے، تساں وی ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو وی اساں شیئر کریندے پئے ہیں۔ اڄ سویر دے اساں ڳئے ہیں، ݙوہیں میرا گھر والا ہی تے میں وی اساں دوائیاں گھنݨ ڳئے ہیں۔ انہاں آکھیا تیݙی دوائی چلسی حالی۔ میں شوگر جو ہے، شوگر تاں مہینے بعد میں چیک کروینی آں، 15ویں ݙیہاڑے۔ او حکیم ہے، اوں آکھے میرے کول پرچی چایا کرو، 15ویں ݙیہاڑے بھاویں 8ویں ݙیہاڑے۔ اے دوائی گھن ڳئے کرو، ایویں دوائی تیکوں اساں نہیں چھݙیندے۔ اے اساں پر گھن آئے اڄ دوائی۔ ہݨ آئے ٻیٹھے دوائی گھن تے، تے دوائی دے 5-6 ہزار ہک حقیقت لڳدے۔ او اپݨے وی کجھ گھدے سی، میݙا زیادہ ملدے، تے میکوں شوگر جو ہے۔ نہ کہ تیکوں کمزوری ہے تے معدہ ہی تیݙا گولیاں کھانی، شوگر والا خراب تھی ویندے معدہ۔ اے معدے والا ݙتے نے معدہ، انہاں آکھیا صحیح کریسی اے شیشی۔ بھیݨ بھائیو سارے رل مل تے ساݙی کئی سپورٹ کریسو یا ہیلپ کریسو۔ اساں تاں غریب ہیں، تعزیہ والے ہیں، جیڑھا کجھ غریبی تو اساں چینل بݨایا سے، روزی روٹی واسطے تے بݨایا سے۔ اساں کہ ساݙے کوئی بھیݨیں ہن، دھیاں ہن، بھائی ہن، سارے رل مل تے نیک اللہ دے ساݙی سپورٹ کریسن چا۔ اوویں ساݙی سواری تاں ہے کن، اوویں تاکوں اساں جیڑھا مجبوریاں ݙس ݙینے، اساں سویر دے ڳئے ہیں جا ہݨ رکشیاں دے وینے، دھکے تھوٻے کھانے، انہاں کوں دعا کریسوں، انہاں دے ٻچاں کوں وی دعا کریسوں، ہتھ اٹھائی ٻیٹھے ہیں۔ ساݙی کوئی ہیلپ کریسن چا، اساں انہاں کوں دعا کریسوں۔ ٻڈھڑے بندے ہن، ٹر ٹر تے تھک وینے ہیں، جیل وینے آنے، شام تھی ویندی، تے سارا دور ونڄݨا پوندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے بہن بھائیو، ٹھیک ہوسو تساں؟ میں ہر دم تہاݙے واسطے دعا کریندی ہاں۔ اور شکر ہے الحمدللہ اساں جو کجھ ہے ٹھیک ہے، اللہ سوہݨے دی ذات دا اساں وی ٹھیک ہیں۔ اللہ سوہݨے دا لکھ لکھ شکر ادا کرینے ہیں۔ پیارے بھیݨ بھائیو، آپیاں ݙیہدیاں پئے وے، بھیݨیں وی ݙیہدیاں پئے وے، بھائی وی ݙیہدے پئے وے۔ اساں ہی مجبوریاں کنوں تاں ویڈیو بݨائی ہے جو بھئی ساݙیاں کوئی بھیݨ بھائی ݙیہدے پن، ساݙی کوئی سپورٹ کریسن، ساݙیاں کوئی مجبوریاں دور تھی ویسن۔ پیارے بھیݨ بھائیو، اساں نا ٻہوں زیادہ پریشان ہیں۔ میݙی امی وی بیمار رہ ویندی ہے، ابو وی بیمار ہے، مزدوری دے کسے پاسے نہیں ونڄ سڳدا، کیوں جو انہاں مزدوری کنوں روکیے، انہاں آکھیے کہیں دا کم کیتو توں دوبارہ بیمار تھی ویسیں۔ تے پیارے بھیݨ بھائیو، تہاکوں اساں گھر دے حالات جو ہن نا جیڑھے ساݙے، او اساں تہاݙے اڳوں شیئر ضرور کرینے ہیں۔ پیارے بھیݨ بھائیو، اللہ سئیں تہاکوں ٻہوں ݙیسی، اساں تہاݙے کیتے ٻہوں زیادہ نماز نال دعا کرینے ہیں، ابو وی کریندے، امی وی، میں وی، اساں پوری فیملی دعا کرینے ہیں تہاکوں۔ تے اڳاں ہی کریندے رہ ویسوں۔ ساݙی سواری کینی، اڄ ابو تے امی صبح دے ڳئن، ہݨ ادھا ہک گھنٹہ تھئے آئن تے دوائیاں گھن تے آئن۔ انہاں آکھیے 5-6 ہزار چا ڳئن، مک ڳئی۔ گھر دی سبزی وی دال پاݨی گھدی ہن، کینی پوری آن سڳی، دوائیاں دے پیسے لڳ ڳئن، راشن ہی ساݙا مکا پئے۔ پیارے بھیݨ بھائیو، تساں نا ساݙی سپورٹ کیتی کرو، ساکوں تانگھ ہے۔ اساں ہر روزانہ ویڈیو پینے ہیں، اساں تانگھ رکھینے ہیں، اساں آہدے ہیں کوئی نہ کوئی اللہ دا نیک ݙیکھسی، کوئی اللہ دا نیک بندہ ݙیکھ گھنسی ساݙی ویڈیو، ساݙی سپورٹ کر ݙیسی۔ اساں دعا منگدے ہیں صبح کنوں لا شام تئیں۔ پیارے بھیݨ بھائیو، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ ساݙی مجبوریاں تاں ہن، میری بیٹی نے وی آپ کو شیئر کیتا ہے، کیونکہ اساں اڄ صبح دے ڳئے، جس طریقے نال اسیں ہسپتال جا کے پہنچے ہیں، سانوں پتہ ہے۔ اڳے پھر حکیم کول ڳئے ہیں، اتھے حکیم کول دور جاݨا پوندا ہے۔ ساں گھر the circuit ہی بڑا اوکھا چلدا پیا ہے، کیونکہ میں بیمار ہݨ، میری وی دوائی لڳدی ہے۔ تے بیگم صاحبہ دی ہفتے دی دوائی آندی ہے، ہفتے دی دوائی ݙیندے نے، پھر ہفتے چ نویں دوائی لیوݨی پوندی ہے۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ سواری والی میری بہت پریشانی ہے۔ اتھوں کسے بندے نوں اسی کہنے ہیں، وستی والے نوں، سانوں جا کے اتھے چوک تے بٹھا آندا ہے۔ اڳے اسی رشکیاں تے جانے ہیں، دھکے کھا کھا کے شامی گھر آ پہنچدے ہیں۔ تو میرے پیارے بھیݨ بھائیو، میری سواری والی بہت پریشانی ہے، تو میں سواری بھی نہیں لے سکدا۔ تو گھر دا میرا راشن جو ہے وہ بھی مکا ہے۔ اسی تہاݙے واسطے بہت دعا منگاں گے، اللہ تعالیٰ تہانوں بہت دیوے گا۔ میں تاں تہہ دلوں تہاݙے واسطے دعا منگدا پیا ہوں، کیوں میں غریب بندہ ہوں، میں ہݨ مجبور ہوں تے میں مزدوری بھی نہیں کر سکدا۔ میری بیگم بھی دعا منگدی پئی ہے، میں بھی دعا منگدا بیٹھا ہوں، کیونکہ اللہ والے بہت پئے نے، جنہاں نے دینی ہے سانوں، انہاں نے دیوݨی دینی ہے، جنہاں نہیں دینی، انہاں نہیں دینی۔ بس اسی ویڈیو اے پاندے پئے ہیں، جیڑھے گھر دے حالات ہوندن ساݙے، او تہانوں اسی ݙسدے ہیں۔ اللہ تعالیٰ تہانوں بہت دیوے گا۔ اڄ دی جو ہے ویڈیو آپ کو دکھا دیتی ہے، تو خدا حافظ۔ آمین۔